ہر وسیلہ چہ پرگنج انت۔ بلے اے پرگنج ءَ کارمرز کنگ، اشاں یوٹیلائز کنگ، دیما آرگ سک المی انت۔ تو شرپداریں اشکنوکاں، انچو کہ مئے ورناہانی مزنیں کچے ہر شعبہ زندگی ءِ توکا ہوار انت گوں، بلے مزنیں کچ و کساسے بے روزگاری ءِ ارجان انت، آہاں موقع نہ رسیت اسکول و کالج و درسگاہانی توکا آہگ ءِ یا آہانی ٹیلنٹاں دیما آرگ ءِ واسطہ چوشیں پلیٹ فارم ءِ کمی است انت۔ تو شرپداراں، بلوچستان ءِ ورنا اے درائیں صلاحیت وتی جاگہ استاں، بلے آہاں موقع نہ بوگا تو آہانی ہما لائقی، ہما آہانی قابلیت، ہمانی قدرت ءِ سنچ لائقی زیان بوگا انت۔ تو شرپداراں، ما اے موضوع ءِ سرا بحث و تران کنیں و ما اے موضوع ءِ سرا دو مہمان لوٹائینتا کہ آہانی اے حوالہ ءَ یک زانتے، سرپدی و مارا دیاں۔ مئے اولی مہمان انت واجہ دوستین جمالدینی۔ واجہ وش اتک مراگش ءَ۔ باز مہربانی۔ واجہ دوستین جمالدینی پجار محتاج نہ انت۔ مختلفیں محکمہ ایز اے سیکرٹری خدمت کتا و چیئرمین گوادر پورٹ ہم بوتا، سیکرٹری فائننس بوتا، ہیلتھ و ہمے وڑا لوکل گورنمنٹ و اے دگہ ڈپارٹمنٹ ہم بوتا و بیوٹمز ءِ فاؤنڈر رجسٹرار ہم وتی ہزمت پیلو کتگ۔ پدا وت یک انچیں فیملی ءَ تعلق داری کہ بلوچستان ءِ تعلیمی حوالہ ءَ بچارے، بلوچستان ءِ سیاسی چست و ایر ءَ بچارے، آہانی لوگ، آہانی جاگہ، وتی جاگہ اہم انت۔ تو شرپداراں، انچو کہ ما واجہ ءِ حوالہ ءَ تعارف کو، دگہ ہم یک ورنائے کہ آ وت ہم تعلق چہ پنجگور ءَ انت، آ مروچی مئے پروگرام ءِ مراگش ءَ ساڑی انت، ڈاکٹر زمزمہ بلوچ۔ ڈاکٹر وش اتک مراگش ءَ۔ مہربانی۔ طبیعت جوڑ انت، خیر وش انت۔ ڈاکٹر وت کنسلٹ فزیوتھراپسٹ و ڈی پی ٹی کتا و ہمے نوجوانیں توکا ہواریں گوں بے روزگاریں، وت وترا انگیج کتا اے حالاتیں توکا کہ آ مختلفیں جاگہ وتی کنسلٹنٹی، وتی ہزمتاں دیما آرگا انت۔ تو ایشی چہ ہمراہی وائس پریزیڈنٹ پاکستان یو ایس ایلومنائی نیٹ ورک ہم ہستیں گوں وائس پریزیڈنٹ انت۔ تو ما گیشیں جست کنیں۔ بندات ءَ واجہ تئی نیمگ ءَ رویں۔ بلوچستان ءَ قدرت ءَ ہر وڑیں آسراتی و سہولت داتا، مطلب مال و مڈی ءِ حوالہ، ٹیلنٹ ءِ حوالہ، بلے بلوچستان ءِ ورنا ملک ءِ نظام ءِ کمزوری استاں یا ادارہانی کمزوری استاں، مزنیں کچ و کساسے تعلیم یافتہ ایں، ڈگری یافتہ ایں، بلے نزاں آئی ءِ راہ و در بازیں اڑ و جنجال است انت۔ تو یک برے یوتھ ءِ طاقت ءِ بابت ءَ مئے شرپدار سرپد، یوتھ چنچو یک قومے ءِ واسطہ یا ملکے ءِ واسطہ یا علاقے ءِ واسطہ آئی طاقت چنچو اہمیت انت؟ اکا، اے شاید اللہ تعالیٰ اے نظام انچو جوڑ کرتا۔ جی۔ انسان ءَ پیدا کو، انسان ءَ کہ سن ءَ جنت ءِ تہا ہرچنگا باقی ملائک اتاں، شاوان ءَ کلاں کسن، ہمے یک ڈائریکشن ءَ پاس کو کہ ایشی کسن شما بیعت اب کنت۔ اور پدا اشرف المخلوقات جوڑ کو۔ اور تا انسان ءِ کہ لائف سائیکل ءَ سیل کریں کہ پیدا بی، ٹھیک ہے نا؟ پدا کسن چما پچ کن، پدا کسن کمیں نا کندگ شروع کن، پدا کسن گوکلا کن، پدا پادے سرا اوشتی، وت نانے ورگ شروع کن، پدا تعلیم نیمگا رو۔ ادرو بے پروسس۔ ورنا بی، ورنا پد کسن کماش بی، کماش پد پیر بی۔ یہ درائیں لائف سائیکل ءَ سیل کرنے کسن شمچاں کہ پروڈکٹیو ایج ہیں، شمچاں توانائیں ایج ہیں، شمچاں براداریں ایج ہیں، آ ورنائی ایج ہیں۔ اور ما وتی ورنائیں کسن جنک و بچکاں، یہ کسن من گپے ضرور گوشن کہ کسن یہ فطرت ہے۔ پیدا کنوکیں باز مزنیں نعمت ہے۔ انسان جوڑ بیگ مزنیں نعمت ہے۔ اور پدا انچو کہ کسے یک انسان ہے کہ وتی پادا ہیر کن وتی ورنائی ہے تا، آ کسے یک باز مزنیں نعمت ہے۔ اور یہ ہما نعمت ہیں کہ ایشی کسے پدا آتے نوکیں کہ کماشی عمر کہت اور بزرگی عمر کہت، آئی کسے درا مضبوطی بنیاد میں جوڑ بی۔ آئی تہ ترا کسن تہ باز زیادہ پرسکون بہ ئے، باز زیادہ تہ کسن کمفرٹیبل بہ ئے، باز زیادہ تہ صحت مند بہ ئے، باز زیادہ تہ کسن مخلوق و دنیا ءِ دیما کسن وشنام و وشتام بہ ئے۔ آ تئی ہمے ورنائی ءِ وقت ہے۔ ٹھیک ہے نا؟ ما یک گپے گوشن کسن تہ مردم کہ وت سیل کن، منی جندے خیال ایش ہیں کہ انسان کسن سہ وار پیدا بی۔ اولی واری ہما کہ ماس کسن آرا پیدا کن اور بحیثیت زاگے کسن پیدا بی۔ دومی آئی پیدائش ایش انت کہ آ وتی ورنائی ءِ تہ وتی فیوچر ءِ ڈیسیژن ءَ کن۔ کہ ارے چے وانگی ہیں، اور وقت ہم کہتے ہیں میٹرک اور کسے نا، یہ زمانہ کا کہتے ہیں۔ یہ میک اینڈ بریک ہے گا۔ پیدائش وقت کسے میک اینڈ بریک زیادہ تر کسن تا ڈیپینڈ کنتی ماتے کسن صحت سرا۔ اور تئی کسن جندے ہما کہ نیوٹریشن ویلیو ہے سرا۔ ماتے صحت جوان بو، تی نیوٹریشن جوان بو، تو گڑا صحت مندیں توانائیں چکے جوڑ بے۔ لیکن تک میٹرک اور یہ ایج سر بے نا، تو جوان بوتے تو جوان بے۔ اور خراب بوتے تو بس خراب بے۔ تو یہ ہم بس سینسیٹیو وقت ہے۔ پمے خاطر موشی یہ ایج ہم کسے یک ری برتھ ایج کہ تو تی کسے ٹارگٹ سیٹ کنے کہ منا ڈاکٹر جو، منا میڈیکل فیلڈ روگی، منا آرٹس دنیا تے روگی، یا منا انجینئرنگ دنیا تے روگی۔ میں دا بلوچستان ڈولیں علاقے تا کسے یہ سے میجر فیلڈ ہے۔ یا ایشی کہ تو کسے پدا روے چدگرے تا مدرسہ تے روے اور مذہبی علم تے دیما روے۔ یہ چونکہ نوکیں مروچی باندا شروع بوتا، کمپیوٹر سائنس سے شروع بوتا، ٹھیک ہے نا؟ تو یہ فیلڈ ہے۔ اور یہ چیز ہے، بری جند ہوتی کہ زندگی ہے گندین، ہوتی براتانی، ہوتی گوارانی زندگی ہے گندین۔ میں برات گواران تا یا منی نما کہ نزدیک سنگت تو سیاد بوتگا۔ آیا نا کہ میٹرک اور یہ ایف اے، ایف ایس سی وقت ہرچنگ زیادہ محنت کو، ہرچنگ زیادہ کنسنٹریٹ کو۔ آہانی اثر زیادہ بو۔ آ بنیاد جوڑ بی، بنیاد جوڑ بی۔ اور ہر کہ یہ وقت کسن چدگرے کو نا، بیاد کو، آئی زندگی پدا باز مشکل بی۔ پرچہ کہ ترا اترا دوبارہ ڈیولپ کنگ یک 20 سال عمر، یک 22 سال عمر باز مشکل بی۔ اور ہرچنگ پدا تک سن زیادہ تر کماش ترا بے پرتا کہ سن چیزانا ایل گرگ و چیزانا کہ سن کنگ باز مشکل ہے۔ اور ہمیں طریقہ گوازی ہے دنیا ہے۔ منا یاد بی، ما کسے جوانے اسپورٹس مین نہ آتا۔ لیکن وہدے کہ میں والد صاحب ادا کراچی چہ بلوچستان یونیورسٹی آت، ہمیں یونیورسٹی یک کسے کالونی شفٹ بوتن، تو آدھے جوانے گراؤنڈ آتا۔ کرکٹ ہم کرتا اور فٹبال ہم کرتا۔ پدا کسے ایک جوڈو کراٹے ہمسائے تو استاد ات، شاہی آئی چیزاں میں ہیل کو۔ تو میں وتی گوازی زندگی ہے باز دیر کسے شروع کو۔ اور آ وقت من کسے شاید ہشتمی یا نومی جماعت وانگا۔ تو یقین کریں ما کسن اور ہمارے کالونی ٹیم ہے تو گول کیپر ضرورت ہے۔ تو آئے گو تو گول کیپر میں۔ من گو ٹھیک ہے، سہ چار روچ ما کن پریکٹس کو۔ پتہ میں میٹنگ چدگرے بو، میچ بو۔ ادا کسن ارباب کرم خان، کلی شیخان، کلی شیخان ہے کسن اسکول گراؤنڈ ہے تو۔ اور آئی تا کسن گول کیپر من آتا۔ آ روچا ما 14 گول ہوا۔ 14 گول ہوا۔ تو ایشی پتہ منی سرا سر ہے دور دا۔ پر پرچہ کہ ایک اتی کارے دا توجہ دو کہ زاگی اتوں۔ من گو نہ ما ہم جوانیں گول کیپر جوڑا۔ اور سہ ماہ کسن محنت پد ہما ٹیم یونیورسٹی کالونی ء گراؤنڈ آت، ما آئرا سہ گولے سر کٹتا۔ اور پدا کسن، لیکن من فٹبال کم کو، کم ورسہ کو، زیادہ تر وانگ زیادہ توجہ دا۔ اور اتی کسن باقی کہ میں بلوچ اسٹوڈنٹ ہرچی کراں، تما کاران دا کسن زیادہ کٹ بوتا۔ تو من اسپورٹس نے میں کم شتوں۔ لیکن ایشن کہ من ہما کم من محنت ء وجہ من پاکستان ء ٹیم ء سلیکٹ بوتوں، من بلوچستان ء ٹیم ء سلیکٹ بوتوں، من وتی کسن کالج ء کسن کیپٹن بوتوں، فٹبال ء، کرکٹ ء وائس کیپٹن بوتوں ما، ٹھیک ہے نا؟ این ای ڈی ء شتوں، این ای ڈی ء گول کیپر بوتوں۔ آ زمانگ ء یونیورسٹی گرانٹس کمیشن ء کسن یک چادگرے ٹیم ء جوڑ بو نیشنل چیمپئن شپ ء خاطر ء آئی گول کیپر بوتوں ما سلیکٹ۔ تو گوشگ ایش منی جند ء تجربہ ہمیش انت کہ یہ والا پیریڈ کسن باز امپورٹنٹ ہے۔ پمے خاطر ورنائی باز امپورٹنٹ ہے۔ اور انونیں کسن یک دگہ اپرچونٹی ہے کہ صرف ورنا ء خاطر ہے نہ، پہ سوسائٹی خاطر ہے۔ آ ایش انت کہ پاکستان ء آبادی ء تھا تقریباً 60 فیصد ء گیش آ ورنا ء مردم۔ تو یہ سوسائٹی ء خاطر ء، پاکستان ایز اے ملک ء خاطر ء، بلوچ ایز اے قوم ء خاطر ء، مئے خاطر ء مزن اپرچونٹی ہے۔ مئے آبادی ء مزن حصہ ء ٹاں ورنانی دا۔ تو یہ ورنا ہرچنکہ باشعور بہ، یہ ورنا ہرچنکہ تعلیم یافتہ باں، یا یہ ورنا ہرچنکہ وتی فیلڈ ء تہ ایکسپرٹ بہ، ٹیکنیکلی ساؤنڈ بہ، ہمان کا مئے قوم دیما رو۔ باز دیما۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، واجہ دوست جمالدینی ء وتی زند ء بابت ء لہتیں اہمیں نقطہ پیش کو کہ انچیں زمانگے ء کہ ورنائی ء طاقت است، یک ٹیم ء کار کنگ لوٹی، محنت کنگ لوٹی، کوشش کنگی، و زندگی فیصلہ ہوں ہمیں دا بھی فیصلہ سازی ء وہد ہوں ہمیں میعاد ہے۔ تو یہ بابت ء الم ء جیڑگی فکر کنگی۔ تو شرفداریں اشکنوک و چاروکاں، دگہ ورنائے جنکے گوں ما ساڑی انت کہ آ ہم وتی معاملاتاں سرپدیں، واجہ باز اہمیں واجہ نوں ما بانک ءِ نیمگا رویں، ڈاکٹر زمزم ءَ۔ ڈاکٹر صاحب، تو وتی تعلیمی سفر ءِ بابت ءَ کہ تو پنجگور ءَ چہ ادا آہگ، ڈی پی ٹی کنگ و ماشاءاللہ پدا کنسلٹنٹ فزیوتھراپسٹ ہوں ہستے، تو اے بابت ءَ مارا شرتر سرپدی بدے۔ درساں چہ باز منت وار تئی، ڈاکٹر زاہد دشتی، پروگرام ءِ تہا وتی تو مارا دعوت دات وار کو۔ من وتی بیسک جو میٹریکولیشن جو اے پی ایس سی بوتا، من چہ وتی ہوم ٹاؤن پنجگور ءَ کرتا۔ گریجویشن من وتی چہ بلوچستان یونیورسٹی ءَ کرتا، ڈی پی ٹی تا، ڈاکٹر آف فزیکل تھراپی، اور من وتی ہاؤس جاب چہ بولان میڈیکل ءَ کرتا۔ ریسنٹلی من ایز اے کنسلٹنٹ فزیوتھراپسٹ کار کنگا اور من والنٹیئری پاکستان یو ایس الومنائی net work as a vice president بھی کار کنگا۔ اے سفرا کہ جو ما اڈ جنجالیا جو تنکستانا رستگوں، او اسٹل ما گورنمنٹ امپلائی نہ، ما پرائیویٹ پریکٹس وتی کنگا۔ ما وتی ہمت کنٹینیو کرتا۔ ایز اے یوتھ، مرچی یوتھ ہمیں ٹاپک، ایز اے یوتھ ما، یوتھ جو وت یک تعریف ءِ محتاج نہیں۔ یوتھ یک انچیں ایجے کہ یو این اشرا ڈیفائن کن ایز اے 15 سے 24 ایج ءَ، پاکستان ءَ ہمیں 15 سے 30 ایج ءَ کیتیں درمیان ءَ یوتھ۔ یوتھ جو جوان ما گوشنتی۔ یوتھ یک بلائیں وت پروڈکٹیو بی۔ و ہر یک معاشرہ ءَ تو بچارے، ہر یک معاشرہ پوٹینسی ءِ واسطہ، اے ڈیولپمنٹ ءِ واسطہ، اکنامک بیتیں، اے انفلیشن ءَ ختم کنگ بیتیں، اور پولیٹیکل بیتیں، ہرچ کردار یوتھانی ہستیں۔ بلے آ یوتھ ءَ ما چون دیما کاراں، آئی بیسک ایجوکیشن چون بی، اور ایجوکیشن سسٹم چونیں، یوتھ ءِ چنچو ڈنڈالیاں گوزگا انت پیداکیں، آئی ہیلتھ چونیں، اے ایشوز ہم بھی ما دیما بیاراں کہ یوتھ چی چی فیس کنگا انت۔ ایز اے جنک ما وت بچاریں کہ من چہ وتی علاقہ یلہ داتا ادا رہائش کنگا کوئٹہ ءَ۔ من 8، 7 سالی بی چہ اے پی ایس سی ءَ بعد۔ اے ڈیوریشن ءَ من چی چی فیس کرتا، آدگیں جنک بھی من زانی، آدگیں یوتھ بھی، فیمیل بھی ہمیں فیس کنگا آیاں۔ ہاسٹلانی مسئلہ، اور رہائش ءِ مسئلہ، اور دگہ ٹرانسپورٹیشن ءِ مسئلہ، ہاسٹلانی تہ شپ ءَ دیرا رایگ و یک فیمیلے ءِ واسطہ، پد وتی واسطہ فلیٹ ارینج کنگ، فلیٹ ءِ تہ نندگ، لوکلانی سرا سفر کنگ، بازیں چیزے فیس کناں، انچو کہ من فیس کرتا، انچو آدگیں بھی یوتھ فیس کنگا انت۔ تو اے چیزاں، ایشی، اے کہ درو دیگا انت، ایشانی بدلہ باردین آرا پدا ہم کہ برسی یوتھ را۔ اے کہ دیگا انت، اے چیزاں ما پچاراں کہ یوتھ چی فیس کنگا انت و گریجویشن آ 5 سال بعد، 6 سال بعد یک ڈگری اچیو کنتے ہیں، آئی ڈگری جو آ ریکگنائز بھی برا کار بیتے انت، ان امپلائمنٹ مہ بیتے۔ اے چیز چارگ بیتیں۔